خلیفہ ابو جعفر منصور عباسی آ ڳیا۔ ایویں آپ امام احمد بن حنبل نال بحث شروع کر ݙتی۔ تے خلیفہ ہا، تے خلیفے دی ول بھوت۔ ہاں، کیا بات ہے۔ لڳدے تساں ہی واقف ہے وے۔ ہاں، کیا بات ہے جی۔ دھڄ وڄی تے بڑے اچی آواز نال امام احمد بن حنبل نال بحث شروع کر ݙتی ہے۔ امام احمد بن حنبل اٹھے، فرمایا، اسکت، چپ کر، ادب کر، پتہ کائنی، اے مسجد نبوی ہے۔ اے مسجد نبوی ہے۔ لا ترفع صوتک فی ھذا المسجد۔ آواز اچی نہ کر، نیویں کر۔ تینوں پتہ کائنی، عام مسجد نہیں، اے حسنین دے نانے دی مسجد ہے۔ ہائے ہائے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ آواز نیچی کر۔ منݨ دا دور ہا، ضدی نہ ہن۔ اڄ تاں ول کمال ہے نا۔ جوان خشوع خضوع نال ہتھ چا ٻنھیس، او آکھے، حضور، میرے کولوں گستاخی ہوئی ہے، آواز میری اچی نکل ڳئی ہے، میں ہک مسئلہ پچھݨا ہے۔ تے ایویں سوہݨے لہجے نال ہولی ہولی، جیویں تساں ہولی ہولی ٻولیندے ٻیٹھے۔ سبحان اللہ۔ او آکھے، حضور، ہک مسئلہ پچھݨا ہے، مینوں مسئلہ دا جواب ݙیو تاں بس میکوں ٹردا ݙیکھو۔ انہاں آکھیا، ݙسو مسئلہ کیا ہے؟ انہاں آکھیا، حضور، مسئلہ ایہو ہے، أأستقبل۔ میں روضہ رسول دے ہویاں حاضر، اتھے پڑھے درود و سلام، أم أدعو، ہݨ میں منگݨی ہے دعا۔ سبحان اللہ۔ پہلے کم کیا کیتے؟ ہولی ہولی ٻولو۔ درود و سلام پڑھے، اوندے بعد أم أدعو۔ میں ہݨ منگݨی، مینوں تھوڑی جہی وضاحت چا کرو، میں دعا منگدے ویلے اپݨا چہرہ کعبے ول کراں یا زہرا دے بابے ول؟ نہ بندہ ٻولیسی تے بڑا ݙکھ لڳسی، میں کیویں پڑھاں؟ مسئلہ بڑا عجیب ہے۔ منگݨی دعا ہے، کھڑا روضہ رسول دے، پڑھے درود و سلام ہے، منگݨی دعا، ہتھ چاوݨے۔ ہݨ مینوں ایہو ݙسو چا، میں کعبے ول منہ کراں؟ سارے، سارے، سارے والیم دے تھوڑے جہے اچے کھولو چا۔ مینوں ݙسو کہ میں کعبے ول؟ امام احمد بن حنبل قدس سرہ اجمل وی کھڑے تھئے۔ انہاں آکھیا، اوئے اراں، لم تصرف وجهک، توں ہے کون؟ کیا بات۔ لم تصرف وجهک، توں ہے کون جیڑھا محمد دے روضے توں منہ پھرے؟ کیا بات، کیا بات، کیا بات۔ توں کون ہے؟ اوئے، اے او ہے، اے او ہے، اے او ہے، جیندے صدقے تیرے بابے آدم دی خطا۔ ٻولو۔ ساکوں بحث کرݨ دی لوڑ ہی نہیں۔ نہ بحث اچ وقت ونڄیندے۔ بے شک، بے شک۔ اڄاں تاں میں کم تے ہتھ رکھݨے، میرے موضوع جی میں ذمہ لائے نے، انہاں آکھیا 1 وڄے آپاں ختم کرو۔ لیکن ہݨ میرے کوں پتہ لڳے پچھلے سودے میں، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہݨ ہاں ویندے۔ لیکن غور کرا، میں وی چھوڑݨ والا کائنی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ ساکوں بحث کرݨ دی لوڑ نہیں، نہ بحث اچ وقت ونڄیندے ہیں۔ ہک مشورہ ݙینداں جے من گھندے، آ ݙوہیں عمل کریندے ہیں۔ کجھ آپ دو تک، کجھ ݙیکھ ساکوں۔ کجھ آپ دو تک، کجھ ݙیکھ ساکوں۔ شیشہ تیݙے ہتھ ݙیندے ہیں، ول خود رحمت۔ انصاف کریں، توں کیندا ہئیں، اساں کیندے ہیں۔ خود رحمت انصاف کریں، توں کیندا ہیں، اساں کیندے ہیں۔ ایویں نہ، پہلے غلامی رسول دا پٹا ڳل اچ پا، تے پھر آکھ میں غلام رسول دا۔ مینوں رب کعبہ دی قسم ہے، اے میں جملہ ہر سٹیج تے آہدا ہونداں، او جیڑھے کتے دے ڳل پٹا نہ ہووے، او کتے کوں ہر کوئی وٹا مریندے، اوکوں ہر کوئی وٹا مریندے، او بے وارثا تے بے سینکا ہوندے۔ او جیڑھے کتے دے ڳل پٹا ہووے، وٹا مارݨ والا ول سچیندا ہے، اے بے وارثا کتا نہیں، اے وارثیں والا ہے۔ او توں وی زندہ رہݨے تاں ڳل محمد دی غلامی دا پٹا چا پا، پتہ لڳے جو محمد دے غلام۔ امام احمد بن حنبل نے آکھیا، بھولا نہ بݨ، سیاݨا بݨ۔ عقل بڑا لڳدا ہے، سیاݨا بڑا لڳدا ہے، عقلوں سوہݨا لڳدا ہے۔ تے بھولے، اتھے منہ، اوݙے نہیں۔ اوݙے نہیں، ایݙے۔ اوں آکھے ایݙے کعبہ ہے، اوں آکھے ایݙے زہرا دا بابا ہے۔ ہݨ میرے ول توجہ کرے تاں میں ہک ڳل کرساں۔ ہاں جی، ایݙے کیا ہے؟ اوں آکھے کعبے دی شان۔ اوں آکھیا کعبہ بے شک شان والا، مگر پتہ کائنی اے کعبہ آیا کیویں ہے؟ نماز ظہر دا ویلا، بیت المقدس والے پاسوں میرے نبی ݙو رکعت ایݙے کر کے منہ نماز پڑھی نے۔ بقایا بچیاں نے۔ پڑھدا ہووے جیڑھا ٻولے۔ باقی پڑھے بچے۔ پچھلاں دشمناں نے مچایا شور۔ اوں آکھے ساݙے دین دے کوئی نہیں، ساݙے دھرم دے کوئی نہیں، تے ول ایݙے منہ کر تے کیویں؟ تے بقایا نماز دا رکعتاں بچدے پیاں۔ ایویں حضور منہ کیتے اتے۔ ایݙی سوہݨی ادا نال کیتے، رب قرآن چا بݨایا ہے۔ رب، قد نری تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا۔ ایویں اتے ݙٹھے، اتے والا تلے ݙٹھے۔ اتھوں والا اتھوں والا، اتھوں والے اتھوں والے کوں ݙٹھے، اتھوں والے۔ سبحان اللہ۔ لیکن ݙیہدا کھڑے۔ محبوبا فول وجہک۔ انہیں تیکوں طعنہ ݙتے، طعنہ ݙتے، گھبرا نہ۔ فول وجہک، میں تاں تیکوں ݙیہدا کھڑاں، میں تیکوں ݙیہدا کھڑاں، میں جو تیݙا ہاں۔ میں جو تیکوں ݙیہدا کھڑاں، فول وجہک، توں ایویں تھوڑا جیہاں۔ تھوڑا جیہاں ایویں رخ بدلا، ایݙاہیں منہ کر، ایݙاہیں منہ کر، میں منہ ݙیکھساں۔ میں جیڑھے منہ توں تیرا منہ بچے، اوں منہ کوں سنڄاݨ تاں سہی۔ سبحان اللہ۔ اوں منہ کوں، او کتھوں لبھ کے لیاواں میں۔ اے تہاݙی سبحان اللہ۔ او کتھوں لبھ کے لیاواں میں، او سوہݨا تیرے نال دا۔ او کتھوں لبھ کے لیاواں میں، او سوہݨا تیرے نال دا، ثانی نہ کوئی آمنہ دے لال۔ آمنہ دے، ثانی نہ کوئی آمنہ۔ ساݙا سرائیکی دا بڑا سوہݨا ہک شاعر گزرے، بسمل تساں بڑا سݨیے۔ کیا ناں سی؟ بسمل۔ ہݨ گھڑی کوں میں ݙیکھݨا، تساں نہیں ݙیکھݨا۔ سبحان اللہ۔ ہاں جی۔ ایویں 2، 4 منٹ دی ڳالھ ہے۔ اوکھے تے بھاویں سوکھے، سبحان اللہ آکھا چا۔ اوکھے سوکھے، سبحان اللہ۔ اے میں سݨاوݨا ہنہیں کوں، لیکن سݨنا تساں۔ سبحان اللہ۔ بسمل آہدے۔ آہدے میݙے دلبر دا ݙسو، او میݙے دلبر دا ݙسو، دنیا تے کوئی ثانی ہووے۔ او میݙے دلبر دا ݙسو، او دنیا تے کوئی ثانی ہووے۔ جئیں اتے صلوات پڑھدی، او ذات رحمانی ہووے۔ او جئیں اتے صلوات پڑھدی، او جئیں اتے، او ذات رحمانی ہووے۔ میݙے دلبر دا ݙسو، او دنیا تے کوئی۔ رب دا مصحف پیا ݙسیندے۔ ولو أنهم إذ ظلموا۔ رب دا مصحف پیا ݙسیندے، ولو أنهم إذ ظلموا۔ اور رب دا مصحف پیا ݙسیندے، او ولو أنهم إذ ظلموا۔ چھٹ ونڄے در تیݙے توں، او بندہ جو نقصانی ہووے۔ او چھٹ ونڄے در تیݙے توں۔ قبلہ توجہ کرائے، جیڑھا نبی دے دروازے تے آ ڳیا ہے، جیڑھا دربار نبی اچ آ ڳیا ہے، او پھر چھا ڳیا ہے، کیونکہ او آ ڳیا ہے تے پھر او کیوں عام دربار نہیں، میرے محمد دا دربار ہے۔ قربان ونڄاں۔ حضور دی بارگاہ وچ غلام آکھے، او کہ یا رسول اللہ، ہک مسئلہ پچھݨے، بس میکوں مسئلہ ݙساؤ، میں اے آخری حدیث بیان کرنا۔ تے میکوں اے وی ݙساؤ، ناراض تاں نہ تھیسو؟ میں تہاݙے کول نہیں پچھدا پیا، نہیں، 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 میں تہاݙے کول، تساں ناراض ہی نہیں تھیندے، میں 12 بجے تک نہیں پچھدا۔ تساں بندے بڑے ذوق والے۔ میں کہ یا رسول اللہ، مسئلہ پچھݨے تے ݙردا ٻیٹھاں کہ تساں۔ فتبسم رسول اللہ حتى نوادرت على الجدار۔ حضور اس ڳالھ تے مسکرا پئے۔ حضور ایݙے سوہݨے مسکرائے۔ دند مبارک دا سایہ دیواراں تے پیا۔ حضور مسکرا کے فرمائے، کیݙا بھولیاں ڳالھاں کریندیں۔ توں بھولا ہی ہیں، میں ناراض ہوساں؟ میرے ول تک تاں سہی، میکوں ݙیکھ تاں سہی، میں کون ہاں؟ جنہاں مینوں پتھر مارے، انہاں نال ناراض نہیں ہویا۔ توں تاں والی درود پڑھݨ والا، میں تیرے نال ناراض کیوں؟ کیا بات ہے۔ انہاں کہا، یا رسول اللہ، مسئلہ ایہو ہے کہ هل أتصدق عن موتانا؟ اساں مرݨ والے واسطے صدقہ خیرات کریندے ہیں، تے کوئی دیگاں شیگاں پکیندے ہیں، کوئی حلوہ، کوئی پھل فروٹ، کوئی سیواں، ٻیٹھے ہو؟ اے چنڳا انتظام کریندے ہیں آپاں، تے اے اوکوں پہنچسی؟ پچھݨ والا کون ہے؟ صحابی رسول۔ پچھدا کیندے کولوں پئے؟ ہتھ ٻدھی ٻیٹھا ہݨ منی۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ او کہ هل أتصدق عن موتانا، اے جیڑھا کجھ اساں پکیندے پئے ہیں، تے ولا ختم پڑھسوں، قرآن شریف پڑھسوں، کوئی ختم کنوں چھوڑے اڳے اڄݨ اے ختم پڑھے نے تے کھاݨا۔ مگر ڳالھ تہاݙی سچی ہے، کیونکہ انہیں واسطے حرام ہے، کیوں آکھے ہک حلال شے تے پڑھیا ڳیا نا۔ تے کھاسی او جیڑھا حلال دا ہوسی۔ انہاں کہ سوہݨا، ایندا ثواب ملسے؟ 1400 سال پہلے صحابی رسول، صدقے ونڄاں تیرے پیراں دی مٹی توں صدقے جاواں، توں ساݙا مسئلہ بڑا حل کر کے، لوک تاں ساکوں ݙانگاں مریندن۔ تے اڄݨ تئیں ویلھے کوئی نہیں تھئے، اڄݨ تئیں پچھدے ودے۔ اڳے حضور کیا فرمایا؟ سݨاواں جواب؟ ہݨ اے آ ڳئی اے پلیٹ، تہاکوں ایہا ڳئی اے ولیٹ۔ تے لیکن میݙے کریسو توجہ، میں جان چھوڑݨی حدیث سݨا کے۔ آمین، آمین۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت حسین۔ زندہ باد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مزہ اے کہ اللہ کریم آہدے ایمان آلیں کوں، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت۔ ایمان والے ݙرو میں اللہ توں۔ تے اڳلی منزل دا سامان ہی کوئی تیار۔ توں آکھے یا رسول اللہ سامان ہے آڳے جیویں اے ثواب ایندا۔ سبحان اللہ۔ ملسی۔ حضور نے فرمایا، انہ لیحصل ذلک۔ ہاں، میری گارنٹی ہے۔ جیکوں نبی دی گارنٹی تے یقین ہووے، ہتھ چا کے ٻولے۔ او کہ جی ہا، انہ لیحصل ذلک۔ میرے نبی فرمائے، چوہدری صاحب، خان صاحب، نہیں منیندا مولوی دی نہ من، نہیں منیندا علامہ حق نواز دی نہ من، نہیں منیندا امان اللہ قریشی دی نہ من، بندے دا پتر بݨ، جیندا کلمہ پڑھدیں محمدی دا۔ کیا بات ہے۔ جیو بھائی، جیو بھائی۔ حضور نے فرمایا، انہ لیحصل ذلک۔ ہاں جی، بالکل پہنچ ویندا ہے۔ حضور نے فرمایا، پہنچ ویندا ہے۔ فبلغہ ذلک۔ سبحان اللہ۔ پہنچ ویندا ہے۔ غلام عرض کریندے، یا رسول اللہ، تھوڑی جئی سانوں حقیقت کیفیت ݙسو جو کیویں پہنچدے؟ کیویں؟ ہݨ میری ڳل تے توجہ کرو۔ موسم ٹھڈی ہے، بڑے سوہݨے رنگ نال ٻیٹھے۔ ہݨ غور کریں۔ سوہݨا کیویں پہنچدے؟ میرے نبی فرمایا، تینوں پتہ کوئی نہیں۔ سبحان اللہ۔ سوہݨا ݙسو تاں۔ فرمایا، اے جیڑھا وچ فروٹ ہے۔ سبحان۔ سیب شریف۔ سبحان اللہ۔ انگور شریف، سیوݨ شریف، حلوہ، اے سارے چیزاں جیڑھے ویلے ثواب پڄے نا، اللہ ہنیں کوں نور بݨیندے۔ کیا بݨیندے؟ نور۔ نور۔ سبحان اللہ۔ اچھا۔ اللہ انہیں کوں نور بݨیندے۔ آکھے جی، آکھے ول اللہ حکم ݙیندے جبریل کوں، نوری طش چا آ، اوندے اتے سارے رکھ۔ اللہ آکھ، یا صاحب القبر، یا صاحب القبر امیت۔ اے گہری قبر سمݨ آلیا، اٹھی۔ ہذہ ہدیۃ فاقبلہا لأہلہا۔ اے تیرے واسطے ہدیہ تیرے پچھلے بھیڄے۔ اے اٹھی اوئے۔ اٹھے یا صاحب القبر العمیق۔ بے شک، بے شک۔ سبحان اللہ۔ کیا بات۔ جملہ کیا ہے؟ یا صاحب القبر۔ ٻولو، ٻولو۔ یا۔ یا۔ سبحان اللہ۔ اوئے ہوئے ہوئے، جبریل تاں وݙا شعر کیتی کھڑے۔ اوہی یاد آ کھڑے۔ کیا بات۔ یا صاحب القبر۔ اٹھیے۔ ہذہ ہدیۃ اہداہا لأہلہا فاقبلہا۔ او تیرے پچھلے نے بھیڄے۔ سبحان اللہ۔ ݙیکھسی نا، وݙے زور تاں خوش تھی ویسی۔ آکھسی لڳدے پچھلے نال تعلق اونویں ہے۔ کیا بات، کیا بات۔ قبلہ خوش تھی تے اٹھی ٻہسی۔ سبحان اللہ۔ خوش تھی تے او ݙیکھسی۔ اچھا، اے نور بݨ ڳئے۔ سبحان اللہ۔ کیا بݨ ڳئے؟ نور۔ ویسے کلھے ٻیٹھے ڳالھ ہے وݙی اوکھی۔ اے کیا بݨ ڳئے؟ نور۔ اچھا، میکوں ݙسو بندے سیاݨے ڄٹ لوک ہو، اے جیڑھے اساں منجھ کوں یا ڳاں کوں اے برسین سٹینے ہیں، اے کھل چوکر سٹینے ہیں، اے ونڈا چھڈا۔ تے ایندے بدلے کیا ملدے؟ ٻولیندے نہیں وے۔ لیکن ہݨ شاید کیویں کھیر دا ناں گھنن، ساکوں نصیب ہی تھیوے تاں۔ ایویں نا؟ اے چوکر پاتی، کھل پاتی، برسین پاتی، جوار پاتی، اے سارا کجھ کیا بݨ ڳئے؟ صدقے وے تیݙے حوصلے توں، صدقے وے تیݙے ہاضمے توں، پچاوݨ دی آئیں تاں ایں پچا ڳئی، نیوی پچایا تاں محمد کوں نور نہیں۔ منݨ دی آئیں تے باجھرے کوئی۔ نہیں منݨ دی آیا تو نبی نور یار، بس، بس۔ حق، حق۔ ہتھ ٻنھی ٻیٹھا، نہ من وو یار، مر ونڄے وے۔ قبر وچ میرے نبی پچھݨا ہے۔ قبر وچ پہلا سوال ہی ہوندے۔ بے شک، بے شک۔ اچھا، قبر وچ بھلا کتنے، چار سوال نہیں تھیندے؟ ہیں؟ ترے سوال ہے۔ اچھا، پہلا سوال کیا ہے؟ من، تیݙا۔ اے جواب تے او ݙیسی جیندا دنیا وچ تعلق رب نال ہوسی۔ اور پتہ لڳسی تہاݙا۔ او رب پنج واری سݙیندا کھڑے، ایݙا ضد ہٹھ لے، ہوں کہ میں ہک واری نہ ونڄاں، مولوی صاحب آپ اذاناں ݙے تے آپ ٻیٹھا۔ راض تاں نہیں تھی ڳئے۔ اچھا، تھی ونڄے تے میں الیکشن تے میں کری۔ اچھا، پہلا سوال ہے من، ݙوجھا تیرا، ما دینک، تیرا دین کیڑھا ہے؟ مالک بس ٹھیک ہے، ݙوہاں دا جواب ݙے تے تیکوں من ڳئے تے دین کوں من ڳئے۔ چھوڑ ݙے دی جان، خبردار۔ نہیں، نہیں۔ ایویں کوئی نہیں چھٹݨا۔ بے شک۔ سوہݨا کیویں چھٹسی؟ اوں آکھے، اصل جواب جیڑھا ہے نا، اڳاں کھڑوتا ہے۔ بے شک، بے شک۔ جیندی خاطر، جیندی خاطر میں اپݨے آپ کوں کیتے ظاہر، تے جیندی خاطر میں کائنات کوں بݨایا ہے۔ بے شک۔ ݙیکھاں تاں سہی، اے ہوں کوں وی سنڄݨیندے یا نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، جیوو پئے، قسم جیوو۔ سبحان اللہ۔ کیا بات۔ اے بے دید تاں نہیں؟ حق، حق۔ اللہ، اللہ۔ ما کنت تقول۔ ݙس دے بارے کیا آہدا؟ کیا بات ہے، کیا بات ہے۔ ایݙو ہے کنت ماضی، اڳوں ہے تقول مضارع۔ سبحان اللہ۔ ماضی آن باشد کہ زمانہ گذشتہ دلالت کند۔ مستقبل دو زمانے، حال وی ہے تے استقبال وی ہے۔ زمانے ݙوہیں دا ڳالھ کیتا ہوا کہ ما کنت۔ سبحان اللہ۔ او ݙس کیا آہدا ہاویں اوئے؟ کیا بات، کیا بات۔ او کیا آہدا ودا ہاویں اوئے؟ او ہݨ پکڑ تے ݙس کیا آہدا ہاویں؟ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا آہدا ہاویں شادی کرا؟ کیا آہدا ہاویں ݙس؟ تقول۔ ایندے بارے کیا آہدا ہے؟ کیا بات، کیا بات۔ اتھوں دی شرمندگی کنوں بچݨ واسطے بندے دا پتر بݨ، اتھے سنڄاݨ۔ بے شک، کیا بات ہے، کیا بات ہے، حق ہے، حق۔ تاکہ منزل سوکھی۔ حق، حق، حق۔ ما کنت تقول فی کیا رجل، ݙسو ایندا بارے کیا ہے؟ جیڑھے ویلے سوہݨے سرکار کوں غلام پچھسن۔ حضرت بی بی رابعہ بصری فوت تھی ڳئی۔ قبر وچ ڳئی۔ بھائیو، فرشتے آ ڳئے، ݙو فرشتے آ ڳئے۔ سبحان اللہ۔ او آکھے، من ربک؟ ما دینک؟ بی بی رابعہ بصری وی ݙیکھوں کہ او کون ہے؟ او آکھے، اللہ دے بھیڄے فرشتے۔ فرشتے ہیں۔ ٻئے دے گھر بندہ آوے، سلام ہی نہ کرے۔ کیا بات، کیا بات۔ ایویں چلے آئے۔ کیا بات۔ او کوئی سلیقہ سمجھو۔ بے شک۔ او ٻئے دے گھر چ آؤ، اجازت منگو، نہ تاں سلام تاں کرو۔ آئے میرے گھر چ، بھلے میں چڑھے آئے میں تے ما ربک۔ چلو، چلو۔ جیویں طریقہ نبی دی سنت اونویں آوو۔ کیا بات، کیا بات۔ حق۔ فرشتے ٻاہر۔ اوہ ٻاہروں کھڑ کے بی بی رابعہ بصری کوں آہدن، السلام علیکم۔ بی بی آہدے، وعلیکم السلام۔ او آکھے، اجازت ہے؟ او آکھے، ہݨ اندر آ ونڄو، سنت دے مطابق آندے پئے۔ اندر آئے نا، انہیں آکھیا، من ربک؟ ما دینک؟ بی بی کھل پئی، اوں آکھے ہے کمال تہاݙی۔ مسلمان ہاوے، میکوں سلام کیتے، میں جواب ݙتے، اڄݨ پچھدے کھڑو جو من ربک؟ کیا بات ہے، کیا بات ہے۔ تساں سلام کیکوں کیتے؟ میں آکھیا مسلماناں کوں۔ ول مسلماناں کوں پچھیندے۔ کیا بات ہے۔ فرشتے وی ݙٹھے اتے منہ، مولا اے کیڑھی جئی بندی نے؟ کہ اوں آکھیا چپ کر کے نکل آؤ۔ ہک بندے دی موت وی عجیب ہے، حیات وی عجیب ہے۔ اللہ کریم میݙے چند کلمے اپݨی بارگاہ وچ قبول۔